شے عزیز جان، ساز کنگ۔ خب، ادا گوش کن۔ کار سخت نہ ہو، ہیچ کار سخت نہ ہو۔ چا؟ ایش زیلو۔ اس زیلو سر حروف جی انگلیسی بکن، جی۔ جی انگلیسی۔ تے راست ساز۔ اے ٹپ بکن سر دی۔ چر بکن سر دی۔ اے بام ہما سر دی۔ نو چیرا یک حروفی آریت، مثلاً G3، G2، جی، آئی ملاک نہ ہو۔ فقط ہر وقت کہ سر جی پردہ یا نردبان یا ایشی یک پردہ یو۔ مثلاً پیتے بالاتر برے، از حد استاندارد یک اکتاوے برے بالاتر، اے پردہ یے دگہ۔ مثلاً زبان ہر چک برے بالا۔ نو پد سیم اول۔ چا؟ سیم اول کنے سر بے۔ سیم دوم کنے سر آ۔ چا؟ یک، دو۔ پدا سیم سیم کنے سر جی۔ سے۔ چو بشی ہم سادہ۔ اگہ برز جنے، اگہ جال جنے، گڑا چے زبان کنے F، وتی چارمی ہم ساز کنے۔ خب، پس اولی بو آ، چے اولی بو بے، دومی بو آ، سیمی بو جی، چارمی بو F، پنچمی بو E انگلیسی، ششمی بو C انگلیسی، C۔ کیا؟ وقت کہ ساز بو یک توار سنتوری دن۔ نو اے پنگو کاما گوئی اولی ہم ساز چا؟ گو بے ہم ساز۔ او دگہ تئی مثلاً گو دومی لاپ سیمی کنے اختیاری ہو، گو سیمی کنے اختیاری ہو، گو چارمی کنے اختیاری، ایش دگہ اختیاری ہو۔ خب، پس بچہ اول بو جی، دوم بو ٹیپ دی۔ تے راست ساز۔ بام ہم دی۔ البتہ پائین۔ پدا سیم اول بے۔ چا یک، دو، ایشی سر آیو۔ سے سر جیو۔ چار سر افو۔ پنچ سر ایو، شش سر سیو۔ نو چہ یک، دو، سے، چار، پنچ، شش۔ راحت ترین طریقہ ساز کنگ ہیچ نہ دنبال۔ ہلو، سرود چونو؟ ماشاءاللہ، زیادہ ماشاءاللہ۔ پہ تنظیم و سیم، تار، پوست، انشاءاللہ کمی نیست۔ فقط نوک ہو دگہ جنگی پہ، ہاں؟ تا در بیئے۔ پس از نظر آب بندی مشکل نہیں نا؟ نہ، آب بندی دیگه۔ تئی شاگرد کار پہ سیمتار و ساز کنگ و شان چونو قابل تائید ہے نا؟ سرودی کہ دوست و عزیز و پارٹیاں، آقای فرید، البتہ فرید بلوچ وقت سیم تار بکن، آ سرود پدا ما آئی نہ حرکت تکان دیاں و نہ آئی ساز کنگ ءَ تکان بھی نہ دیاں و آئی ہما ڈول ساز بکن، ہما ڈول جناں کہ من مطمئن کہ حساب کو منی وتی جند کاریں۔ سلامت بات استاد۔ چہ واجہ علی اکبر، اے ہم گوشی ہم برنامہ کو۔ چا؟ ادا جہل ساز ہو، چا؟ چا؟ ادا راست شکنه، خب؟ سیمانا چا؟ تکان نہ وا۔ اگر تو چاہے تو تمبیرک سیما منندے، نندے برابر بو تکان نہ وا۔ الا بام۔ ہاں؟ چا؟ برابر۔ نو الا بالاتر جنه چا؟ کہ بالا جناں۔ خب۔ چا؟ ادا تنبور ساز چا؟ ساز۔ چا؟ چا؟ ہچ سیٹ کپنا کہ ہچ مشکلی نہیں چا؟ حروف ثابت ہیں۔ زمان حروف خراب ہیں، ادھر چا؟ اتیار ساز مثلاً تنظیم بہ ہم وارتا۔ تئی ساز تنظیم نہ ہو۔ نو ادا چا؟ چا؟ تئی ساز ادا خراب ببو، اے ہروک اگہ سرجائی مبو، سیمان سرجا مبے، تنظیم برابر مبوت، ہچ بری ساز نہ کن۔ نو تو جتا ناساز کا، وقتی تو ناساز کا جتا، ادا دگہ ساز نہ بوت۔ ہاں، انا اشو۔ بیا منی ساز کناں پر تو چا؟ یا، چا؟ ادا بالا دو۔ اگہ بالاتر کار کنے، گڈ بالا درو۔ ادا آئے۔ ادا آئے۔ وقت کہ بالا دے جنے۔ بام ہم نیم پردے رو بالا۔ چا؟ ادا بالا دو۔ سک بالا دو۔ چاہے تکان نہ ہوئے۔ پنکھا روشن بو، ہبار بکنے بو، تاثیر نہیں، فقط ادا، چدا، کف دست ادا منا، اے جاگہ۔